بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم. صعب بشباب لا يرضى المخدرة، لا إلحاد لا خمور، رابيون المنطقة أصنع برا. شور الأخلاقي ورا أفكار تحمي الشباب، شور الأخلاقي ورا أفكار تحمي الشباب، يرفض كل الانحراف ويعالج كل الأشباه، يرفض كل الانحراف ويعالج كل الأشباه. فكري يرسم واقعتنا شباب وتبني المستقبل، فكري يرسم واقعتنا شباب وتبني المستقبل. عن أهدافي لا راح أصنع لي جيل معدل، عن أهدافي لا راح أصنع لي جيل معدل، عن أهدافي لا راح أدافع. ما يتكسب بالفرقة، ما يتكسب بالطرقة، مهذب طول الأوقات، ما يتكسب بالطرقة، مهذب طول الأوقات. ما يتناول للخمور تارك المخدرات، ما يتناول للخمور تارك المخدرات. أصنع بالرابي شباب لا يرضى للمخدرات، أصنع شباب لا يرضى المخدرات، لا العادة لا خمور، رابيون بطاقات. أصنع بالرابي شباب لا يرضى المخدرات، لا الحادة لا خمور. هذا الشباب المسكين عاير بحاجة معين. أنا بهذا المجلس قادة وجدة تقوى شخصية. خل نتعاون أنا وياك، خل ننقذ هذه الأشبال. لا توقف أنت بطريقي عصر التخلف شوطان. ليش الجهل يعيش يمنك وإحنا في عصر العلوم؟ ليش بحاجة فوق العايش هذا شاب المحروم؟ ها ها هذا شباب المسكين عاير بحاجة معين. أنا بهذا المجلس هذا وجدها تقوى 90. خلنا نعاون أنا وياك، خلنا ننقذ هذه الأشبال. لا توقف أنت بطريقي عصر التخلف شوطان. ليش الجهل يعيش يمنك وإحنا في عصر العلوم؟ ليش بحاجة فوق العايش هذا شاب المحروم؟ هذا شاب المحروم. والرابي شباب لا يرضى المخدرات، لا الحاد لا خمور، رابيون منطقة. أصنع بالرابي شباب لا يرضى المخدرات، لا الحاد لا خمور، رابيون منطقة. أصنع بالرابي. أصنع بالرابي شباب لا يرضى المخدرات، لا الحاد لا خمور، رابيون منطقات. أصنع بالرابي شباب، أصنع بالرابي شباب لا يرضى المخدرات، لا الحاد لا خمور، رابيون منطقات. دون انتشر هيج الحال، دون انتشر هيج الحال، دون انتشر هيج الحال. أين صوت الدعاء؟ لا تقضيها بس تصلي، تارك الأمة بشتات. لا تقضيها بس تصلي، تارك الأمة بشتات. غيرك يقدر يصنع واقع، غيرك يقدر يصنع واقع. يوجد شباب ومعاصر يمتلك أقوى الطاقات، يمتلك أقوى الطاقات، متربيين الفكر الأعلى، متربيين الفكر الأعلى، عندهم أرقى الأساليب. الشيور الأقدس حصنهم، هم التجار حسابين. الشيور الأقدس حصنهم، هم التجار حسابين. دون تشرب هيك الحال، أين أصوات الدعاء؟ لا تقضيها بس تصلي وتارك الأمة بشتى. يوجد شباب ومعاصر يمتلك أرقى الطاقة، يوجد شباب ومعاصر يمتلك أرقى الطاقة. الشيور الأقدس حصنهم، هم التجار حسابين. الشيور الأقدس حصنهم، هم التجار حسابين. أصنع بالرابي شباب لا يرضى المخدرات، لا الحادة لا خمور، رابيون بالطاقات. أصنع بالرابي خمور، رابيون بالطاقات. من يعيد يجي الهاجر والماش حتى المثلية والعابدين وأفكاره. ها ها سلم الأفكار العادية. ها ها أنا أشوفك لأنك راقي. ها ها تستهين بدين الله. أنا مقرر أنشر أفكاري. ها وأنقذ كل هذا الشباب وراح أعيده ببندرية وبشور وأخلاق وراب، وبشور وأخلاق وراب. من يعيد يجي الهاجر والماس حتى المثلية والعابدين وأفكاره سلم الأفكار العادية. أنا أشوفك لأنك راقي تستهين بدين الله. أنا مقرر أنشر فكري وأنقذ كل هذا الشباب راح أعيده ببندرية. بشور واخلاق وراب. اصنع والله شباب لا يظل مخدرات لا العادة لا خمور راميون ملطخات. اصنع والله لا يرضى المخدرات لا العادة لا خمور راميون ملطخات. اصنع والله شور الاخلاقي والراب افكارنا بتعمل شباب يرفض كل الانحراف ويعالج كل الاسباب. فكري يرسم واقع اجمل، فكري يرسم واقع اجمل، شباب تبني مستقبل. فكري يرسم واقع اجمل، شباب تبني مستقبل. عن اهدافي لا تسال، عن اهدافي لا تسال، راح اصنع لك جيل معدل ما يتكع بالطرقات مهذب طول الاوقات، ما يتكع بالطرقات مهذب طول الاوقات. شوري الاخلاقي والراب افكار بتعب الشباب، شوري الاخلاقي والراب افكار بتعب الشباب، يرفض كل الانحراف ويعالج كل الاسباب، يرفض كل الانحراف ويعالج كل الاسباب. فكري يرسم واقع اجمل، شباب تبني المستقبل، شوري واقع شباب تبني المستقبل. عن اهدافي لا تسال، راح اصنع لك جيل معدل، عن اهدافي لا تسال، راح اصنع لك جيل معدل ما يتكسع بالطرقات مهذب طول الاوقات، ما يتكسع بالطرقات مهذب طول الاوقات، ما يتناول الخمور تارك المخدرات، ما يتناول الخمور تارك المخدرات. اصنع.